توهان سڀني جون ڳالهيون سچيون، مان غلط. بابا توهان خوش آهيو سڀ نه؟ بابا خوش آهيو خير ٺيڪ ٺاڪ؟ ڀوتار سائين توهان ڪيئن بند ڪيو آ گلو صاحب. ڳالهه اها آهي اليڪشن ۾ مان به اميدوار ڇو آهيان ۽ پني پني ڪري مان فارم ڀرايم ۽ سوچيم مان وڃان ڳوٺ ڏي ڪو وونٽ ملدا ماشاءالله اٿندي منهنجي ڀلي عزت ٿئي ها اڳنا ته مان هاء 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 ڪندس. ادا ڀوتار لاء رسگولا کڻي اچو ڀائرو. ها ادا. ڀوتار سائين رسگولا اسان جو ڏنو پاڻ ته. مان کاڌا ته توهان کاڌا نه. ها تڏهن ته مان اليڪشن ۾ اٿيو آهيان روز انهيء ڪري بابا. ڇوڪرا رسگولا کڻي آ ڀوتار بک ئي مري ويو. ها وا. بسم الله سائين. بسم الله سائين بسم الله. کائو ڀوتار کائو. ڀوتار کي ته بعد اليڪشن ۾ ووٽ ڏيندؤ نه. انشاء الله انشاء الله ايڏي ڪئي ٻجو ڏينداسين. ٻجو ٺپو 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 زنده باد. گڏاهه کي ووٽ ڏئي ۽ گڏاهه کي توهان کٽائي ڪري پنهنجي ڳوٺ ۾ توهان هڪڙي بربادي آڻيندؤ انشاء الله توهان جو ڪو به خواب پورو نه ٿيندو ائين جيئن توهان سگهو ٿا ائين ئي سگهندو گهٽي ۾ ويندو انشاء الله 5 فوٽ پاڻي هوندو. انشاء الله جيڪ من تان ڪا شادي ڪندو ته تان ڪنوار گهر ڪونه پهتي اڳي تان ڪو مسئلا ٿي ويندا روڊ ڪونه ٺهندا انشاء الله تان گڏا کي کٽائي ڪري پنهنجي ڳوٺ جون سهولتيون بند ڪندو انشاء الله. انشاء الله. ضمير ڀوتاري لاء منل واٽ پاڻي کڻي آ. اچي ڀوتار ۽ منل واٽ پاڻي. ڀوتار منل واٽ پاڻي آ منل واٽ. ڪڏهن ڪڏهن اسان واش روم ۾ استعمال ڪندا آهيون. خاص توهان جي لاء هي اسان. ڀوتار کي زور ڏي ڀوتار کي زور ڏي. ڀوتار سائين منل واٽ پاڻي پيء نه ته هتي لتر هڻي روانو ڪنداسين ووٽ نه ڏينداسين. ووٽ پوء ڏيندو نه ها ڏينداسين ڏينداسين. بلڪل سڄا پي وڃ پاڻي. سڄا اڌ تون پي اڌ مان کي بچائي. مان هي بعد ۾ پيئندم مان اصل ۾ رس گولا گهڻا کاڌا ۽ جيڪي توهان عزت ڪئي آ ماشاءالله مون کي ته توهان عزت واه واه لڳي ٿي. اڃا ٻي ڪا شيء کپي ته ڀڳوان گنج. ڀوتار سائين توکي ڪهڙي کٽي کئي جو تون اليڪشن ۾ آئين ڀوتار سائين. اصل ۾ مان کي پنهنجي ڳوٺ وارن جا حالات ٺيڪ نه لڳن پيا، مان چيو منهنجا ڳوٺ وارا غريب آهن، پريشان آهن، مان انهي سکن لاء مان پنهنجو فارم ڀرايم ۽ پني پني يقين ڪيو فارم ڀرايم، پنهنجي زال جون مان ڪنن جون واليون لاهي ڪري فارم ڀرايم، ان کان بعد ۾ مان پنهنجا چوپل وڪيا ۽ ها مان پنهنجي زال جو جيڪو ڇا ٿيندو آ سسٽم اهو به مان وڪڻي ڇڏيم پنهنجي فارم ڀرڻ لاء. مان تان ڳوٺ ۾ هڪڙي بربادي ڏسڻ چاهيان پيو، مان پاڻ کي هڪڙو سڪون ڏسڻ چاهيان پيو، مان پاڻ کي ڪروڙپتي ٿيڻ چاهيان پيو. جيڪي توهان جي عزت منهنجي ڪئي آ يقين سان يقين سان جنهن ڏينهن مان تو کٽي ويم ولا کان ته توهان جي ڪنهن قضيي تي ولا کان توهان جي ڪنهن خوشيء تي ولا کان توهان منهنجي ڪڏهن در تي آيو. ولا ڪه توهان کي لتر هڻي نه ڀڄايان ته منهنجو نالو گلو خان ناهي. گلو خان. سمهان ها. باقي انشاء الله سڄي به هني ڳوٺ مون وونٽ توهان کي ئي ڏينداسين. اسان گڏا تي ٺپو هڻي توکي اسان جو ڪم کٽائڻ. ٺپي تي ٺپو، ٺپي تي ٺپو، ٺپي تي ٺپو، ٺپي تي ٺپو، ٺپي تي ٺپو. لتر تڏي ڪري پاراياسي، اسان لترن لئه سڪندا هئاسون. ڀوتار سائين، توهان کي ڇا خبر هني جي نعمت جي، هني مون ان اچي ٿو. جيڪو توهان گهر ويٺي توهان کي ملي ٿو. هني جي اهميت ڪنهن غريب کان پڇا ڪر، ڪنهن هاريء کان پڇا ڪر ته هني جي قيمت ڪيتري آ. تون پاڻ ئي هني مٽي مان پيدا ٿيل آن. هني مٽي ۾ ئي وڃڻو ٿي، هني مٽي ۾ ئي توکي دفن ٿيڻو آ. اسان توکي انهي جي ڪري هي رسگولا ڏناسين ته تاڪه توکي تنهنجي اوقات جي خبر پئي. تون ته هتان وونٽ وٺي هليو ويندو آن، ڪڏهن دبئي، ڪڏهن آمريڪا، ڇڙو وڃي عياشيون ڪندو آن. توکي ڇا خبر ته غريب مٽي ۾ هن، ڊاسڙ ۾ هن، نالين ۾ هن، ڪن ڪچري ۾ پيا آهن ٿيا. اسان جا ٻار ڏسين ٿو سڀ هيئن سڪل هوندئي بيمار، هيئن ڌڪو جو ڏين ته پري گهر کي لڳي وڃي موٽي ايندا. ٻار سائين، اسان توکي اهي احساس ڏيارڻ خاطر اهي ڏنا آهن، تاڪه توکي احساس ٿئي ته غريبن جو احساس ڪيئن ٿيندو آهي. ڀوتار سائين، توهان پاڻ شراب پيئو ٿا، ولايتي، فلاڻو، ٽيرو مٽيرو، ٺرو. اسان جي لاء هي ئي ڪمي غريبت جي لاء اهميت آ. ڇا سمجهي اسان جو هي پاڻي، هي مليل وائٽر، هر شيء هي آ. توهان اهو سوچيو ڏسو غريبن جي لاء ڇا ڪيو آ. هن مهل تائين ڪجهه نه ڏنو اٿو. توهان ڏسو پاڻ ٿا پيا هي اسان جي لاء غريباڻو ڇا آهي، هي ڊٻو آ. هي ڏسو اسان کي نه پاڻي آ نه ڇا آهي، نه روڊ نه ناليون، هي پنشن ڪجهه به نه ٿيو آ. ڇو؟ ها؟ توهان اهڙا اسان جي لاء سائين مخدرم ٿي اچو ٿا پيا، اسان جي ڳلين ۾ بادشاهه ٿي اچو ٿا، اسان توهان جي ڪيڏي اهميت رکون ٿا، توهان خيال ته ڪجهه به نٿا رکو، شراب پيئو ٿا، ڪا خبر نٿي پئي، نشي ۾ ڪنهن گاڏي ۾ آهو، هيڏي هو هيڏي هو، نه اسان جو قدر ڪيو، ڪيو قدر، الله ڏيڻ وارو آ، ڇا سمجهي ڀوتار سائين اسان جو انشاء الله هن سال توکي وونٽ آ، وونٽ آ، مگر اسان جو قدر ڪرڻ گهرجي. توهان جون سڄيون ڳالهيون سون جون، انشاء الله هن چڪر ڀوتار کي وونٽ ڏيو، انشاء الله سڀ ڪم توهان جا ڪنداسين. ڀوتار سائين توکي گل پيا هوندا، توکي گلن جون ڪنڍيون، پئسن جون ڪنڍيون پيون هونديون، انهي جي ڪري اسان توکي لترن جي ڪنڍي وڌي سي، تاڪه توکي سڄي زندگي ڀر ياد هجي ته احساس توکي اچي ته انهن مان کي لترن جي ڪنڍي پارائي، توکي اوقات ياد ڏيوائيندي، توکي گلن جي به ڪنڍي پارائي سگهون پيا، انهي جي ڪري ئي. ته توکي اوقات ياد اچي. تنهنجون ڳالهيون سچون، مان غلط. ڀوتارا اٿو بس. اٿو بابا ڀوتارا لاء گلن جي ڪنڍي کڻي اچو. اڙي ڀوتارا کان هي ڪنڍي لاهيو. ڀوتارا سمجهي اوقات ياد اچي. ڀوتارا لاء گلن جي ڪنڍي. ڀوتارا جي لاء گلن جي ڪنڍي ڀوتارا. ڀوتارا اسان کي اسان کي اسان معذرت معاف ڪر توهان کي اسان پنهنجي اوقات.